الله أكبر، الله أكبر. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، بىزنىڭكى ھازىرقى بۈگۈنكى پروگراممىمىز دىنىي پروگرامما ئاساس بولىدۇ. بۇنىڭدا، يەنى قەبرىدە بولىدىغان ئىشلار. يەنى ھەممىمىزگە مەلۇم، بىز بۇ دۇنيادا ياشىغان ئىكەنمىز. بۇ دۇنيادا ياشىغاندىن كېيىن بىز جەزمەن ئۆلۈپ كېتىمىز. ئۆلگەندىن كېيىن بىرىنچى بولۇپ بىزگە باشلىنىدىغان نەرسە نېمە دېسە، يەنى قەبرىدىكى ئازاب يەنى باشلىنىدۇ. يەنى ھاياتلىق بىزگە نىسبەتەن بىز تۆت خىل ھاياتلىق بار. بىرىنچىسى، ئانىمىزنىڭكى قورسىقىدىكى بىر ھاياتلىق. يەنى بۇ بىزنىڭكى ھاياتىمىزنىڭكى ئىپتىدائىي، يەنى باشلانغۇچ دەۋرى. ئىككىنچى ھايات، بىز ھازىر مانا مۇشۇ ھاياتى دۇنيادا، يەنى يەر شارىنىڭكى ئۈستىدە، يەنى يەر شارىدىن ئىبارەت بولغان بۇ پلانېتلارنىڭكى ئۈستىدە بىز ھايات كەچۈرۈپ كېتىپ بارىمىز. بۇ بىر ئىككىنچى خىل ھايات، يەنى ئىككىنچى ھايات. ئۈچىنچى ھايات، يەنى قەبرە ئازابى، قەبرە ھاياتى، يەنى ئالەمۇل بەرزەخ. يەنى بۇ ماددىي دۇنيا بىلەن ئاخىرەت دۇنياسىنىڭكى ئارىلىقىدىكى بولغان، يەنى ئالەمۇل بەرزەخ دەپ ئاتىلىدىغان بۇ ئۈچىنچى بىر خىل ھايات. تۆتىنچى خىل ھايات بولسا، مانا مەڭگۈ، ئەبەدۇل ئەبەد، تۈگىمەيدىغان ئۇ ھايات. بىز ئەمدى ھازىر بىرىنچى خىل، بىرىنچى ھاياتلىقنى باشتىن كەچۈرۈپ، ھازىر بىز ئىككىنچى ھاياتنىڭ ئۈستىدە كېتىپ بارىمىز. ئىككىنچى ھاياتتىن كېيىن بىزگە كېلىدىغىنى ئۈچىنچى خىل ھايات. يەنى ئۈچىنچى خىل ھاياتقا بىز قاراپ كېتىۋاتىمىز. بۇ ئۈچىنچى خىل ھاياتتا، مانا بىز قانداق ئادەم بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇ ئادەم ئانىسىنىڭ قورسىقىدىن تۇغۇلۇپلا ئىڭاڭ دەپ ئاۋاز چىقىرىپ تۇغۇلىدىكەن. تۇغۇلغاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى، ئۇ بوۋاق ياكى ئۇ ھېلىقى بөبەكنىڭكى ئۆزى دۇنياغا كېلىدىكەن، ئەگەر ئۆلۈپ كەتسە، بۇ مانا ئۈچىنچى خىل ھاياتتىن ئىبارەت بولغان ئالەمۇل بەرزەخ، يەنى قەبرە ھاياتىدىن ئىبارەت بولغان بۇ ھاياتتا مانا بىز شۇ ھاياتقا قاراپ كېتىپ بارىمىز. شۇ ھاياتنى باشتىن كەچۈردۇق. بىز ھەممىمىزگە مەلۇم، بىز ئەلھەمدۇلىللا مۇسۇلمان ھەم مۇئمىن دەپ كېتىپ بارىمىز. بىز ئەلھەمدۇلىللا مۇئمىن، مۇسۇلمان بولغاندىكىن، بىزنىڭكى بۇ دۇنيادا قىلغان ھەر بىر ئەمەلىي ئەھكاملىرىمىز، ھەر بىر ئەمەلىي سۆز، ھەرىكەت، پائالىيەتلىرىمىز بىزنىڭكى مۇشۇ ئىككى تەرىپىمىزدە بولغان پەرىشتەدىن ئىبارەت بولغان، مانا بۇ ھېلىقى ئىككى پەرىشتە، مانا مۇشۇ كىرامەن كاتىبىندىن ئىبارەت بولغان بۇ ئىككى پەرىشتە ئىككى تەرىپىمىزدە بولغان، مانا بىزنىڭكى بارلىق قىلغان ئەمەللىرىمىزنى، ھەرىكەتلىرىمىزنى، سۆزلىرىمىزنى، كۆزىمىزنىڭكى قانداق چۇمچۇقلاتقان، قولىمىزنى قانداق ھەرىكەت قىلىپ ئېلىپ بارغان ۋە پۇتىمىزنى قانداق ھەرىكەت دەپ ماڭغان، مۇشۇنى تارتىپ مىنۇت، سېكۇنتى قالدۇرماي ھەر بىر ھەرىكەت پائالىيىتىمىزنى مانا خاتىرىلەپ يېزىپ ماڭىدۇ. بۇ مانا بىزنىڭكى، يەنى كىتابۇل ئەمال، يەنى سۇھۇفۇ مۇنەششەرە دەيدىغان بۇ. بىز ئەمدى بۇ دۇنيادىن ئەمدى ئۆلگەندىن كېيىن بىرىنچى بولۇپ ئۈچىنچى، تۆتىنچى دۇنياغا قەدەم قويۇشنىڭكى ئالدىدا بولغان بۇ قەبرە ئازابى، يەنى قەبرە دۇنياسىدا، قەبرە ھاياتىدا بۇ قانداق ئىشلار بولىدۇ؟ بۇ دۇنيادىكى مانا بۇ دۇنياۋى ھايات، يەنى بۇ ماددىي بۇ دۇنيادىكى بۇ ھايات بىزنىڭكى ئۇ قەبرىمىزدىكى ئۇ قەبرە ھاياتىغا تۈپتىن ئوخشىمايدۇ. يەنى بىزنىڭكى بۇ ھاياتىمىز، يەنى بىزنىڭكى ئانىمىزنىڭ قورسىقىدىكى ھاياتقا مانا تۈپتىن ئىككىسى بىر-بىرسىگە ئوخشىمىغاندەك، مانا بۇ دۇنيادىكى ھاياتمۇ قەبرىدىكى ھاياتقا بۇ ھەرگىزچۇ ئوخشىمايدۇ. قەبرىدىكى ھاياتمۇ ئاخىرەتتىكى ھاياتنىڭكى نېمىسىگە، ھاياتىغا ئوخشىمايدۇ. ئانىمىزنىڭ قورسىقىدىكى ھايات، مانا بىز ياشاۋاتقان بۇ دۇنياغا مۇقەددىمە، ئۇنىڭكى باشتا كەلگەن بىر ھايات بولغان بولسا، مانا قەبرە ھاياتىدىن ئىبارەت بولغان بۇ ھايات بىزنىڭكى مەڭگۈ كەلگۈسىدىن ئىبارەت بولغان، ئۇنىڭ ئاقىۋىتى قەتئىي تۈگىمەيدىغان ھاياتى ئاخىرەتتىن ئىبارەت بولغان بۇ دۇنيانىڭ مۇقەددىمىسى، مانا قەبرە ھاياتى، يەنى بەرزەخ ھاياتى، ئالەمۇل بەرزەخ ھاياتى دېگەن بۇدۇر. بىز ئەمدى قۇرئانى كەرىمدە كۇللۇ نەپسىن زائىقەتۇل مەۋت. ھەممىمىزگە مەلۇم. ھەر قانداق بىر جان بولىدىكەن، بۇ ئىنسانغا مەخسۇس ئەمەس. ھەر قانداق بىر جان بولىدىكەن، بۇ جان پەقەت ئۆلۈمدىن ئىبارەت بولغان بۇ نەرسىنى تېتىغۇچىدۇر دەيدۇ. ۋە كۇللۇ شەيئىن ھالىكۇن ئىللا ۋەجھەھ. يەنى ھەر قانداق بىر شەي بولىدىكەن، ئۇ ھەممىسى يوقايدۇ. لېكىن ئاللا تائالانىڭكى ۋەجھىكى، ئاللا تائالانىڭ سەلتەنىتى يوقىمايدۇ. پەقەت ئاللا تائالا يەككە يېگانە بولغان ھالەتتە، بۇ پەقەت مەۋجۇدات ئالىمىدە بولۇپ قېلىپ قالىدۇ، ئۇنىڭدىن باشقىسى ھەممىسىچۇ يوقاپ تۈگەيدۇ. يەنە قۇرئانى كەرىمدە، ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مانا ئازاب، مۇشۇ قەبرە ئازابى ئۈستىدە توختىلىپ شۇنداق دەيدۇ. النار يعرضون عليها غدوا وعشيا دېگەن ئايەتتە، مانا بۇ دوزاخنىڭكى ئازابى بولغان بولسا، مانا بۇ فىرئەۋن ئەھلىغا كېچە، كۈندۈز، ئاخشام ۋە ئەتىگەندە بولۇپ توغرا قىلىنىپ تۇرىدۇ. قىيامەت كۈنى نېمە دېيىلىدۇ ئۇلارغا دېسە، قىيامەت كۈنى، يەنى پۈتكۈل ئىنسانلارنىڭكى پۈتۈن ئەمەللىرىنىڭ ھەممىسىنى سوتلاپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالا مۇئمىن ماۋۇ، كاپىر ماۋۇ دەپ ئىككىسى ھەممىسى ئايرىلىپ بولغاندىن كېيىن، يەنى ئەھلى فىرئەۋن بولغان فىرئەۋننىڭ ئەھلىلىرى ۋە فىرئەۋنغا ئوخشايدىغان مۇشۇنداق تاغۇت، مۇشۇنداق كاپىر ھاكىمىيەت ئۈستىگە مېڭىپ، مۇشۇنىڭغا ئەگىشىپ ماڭغان كىشىلەر بولسا، نېمە دېيىلىدۇ دېسە، أدخلوا آل فرعون، سىلە بولغان بولسا، سىلە، ئى پەرىشتەلەر، مۇشۇ فىرئەۋن ئەھلىنى، يەنى فىرئەۋنگە ئوخشايدىغان مۇشۇنداق تاغۇتلارنى سىلە جەننەت دوزاخقىچۇ ئەكىرىڭلار دەيدۇ. مانا بۇنىڭغا ئاساسەن، مانا بۇ قەبرىنىڭكى رەسمىي بىر ھايات ئىكەنلىكى، بۇ ھاياتتا، يەنى تۆتىنچى خىل ھاياتنىڭكى مۇقەددىمىسى بولىدىغانلىقى بۇ يەردە بۇ ئايەتتىچۇ چىقىپ تۇرىدۇ. يەنە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ توغرىدا مۇنداق دەيدۇ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قەبرە ئازابىنىڭ ئۈستىدە بەرگەن مۇشۇ تەلىماتلىرى ۋە سۆزلىرى بۇ ھەدىس مەشھۇر دەرىجىگىچۇ يېتىكلىك. بۇ جەزمەن شۇنداقچۇ بولىدۇ. بىز ھازىر مانا بۇ دۇنيادا قانداق ئىكەنلىكىمىزنى، قانداق ياشاۋاتقانلىقىمىزنى، بىزنىڭكى قانداق بولغانلىقىمىزنى مانا بۇ ئۆلگەندىن كېيىن مۇشۇ قەبرىدە، بۇ يەردە بەلگىلىنىدۇ. بىزنىڭكى ھاياتىمىز قەبرىدە باشلانغان بولغاندىن كېيىن، تۆتىنچى ھاياتنىڭكى مۇقەددىمىسى، بىزنىڭكى مۇشۇ دۇنيادا قانداق ئىش قىلغان بولساق، مانا ئۇ دۇنيادا، يەنى قەبرە ئازابى، يەنى قەبرىگە قويۇلغاندىن كېيىن، بىزنىڭكى ھاياتىمىز ئۇ يەردە شۇنداق باشلىنىدۇ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دەيدۇ. عن أبي هريرة رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال: إذا قبر الميت أو قال أحدكم أتاه ملكان أسودان أرزقان يقال لأحدهما المنكر والآخر النكير فيقولان: ما كنت تقول في هذا الرجل؟ فيقول: ما كان يقول: هو عبد الله ورسوله، أشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. فيقولان: قد كنا نعلم أنك تقول هذا، ثم يفسح له في قبره 70 ذراعا في 70 ذراعا، ثم ينور له فيه، ثم يقال له: نم، نم. فيقول: أرجع إلى أهلي فأخبرهم. فيقولان: نم كنومة العروس الذي لا يوقظه إلا أحب أهله إليه حتى يبعثه الله من مضجعه ذلك. وإن كان منافقا قال: سمعت الناس يقولون شيئا فقلت مثله لا أدري. فيقولان: قد كنا نعلم أنك تقول ذلك. فيقال للأرض: التئمي عليه، فتلتئم عليه حتى تختلف أضلاعه، فلا يزال فيها معذبا حتى يبعثه الله من مضجعه. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن قىلغان رىۋايىتىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدۇ: سىلىنىڭ بىرىڭلار قەبرىگە كىرگۈزۈلسە، يەنى بىز ئۆلۈپ كېتىمىز. بۇ ئۆلۈشىمىز مۇقەررەر. بىز گويا ھازىر ئۆلمەيدىغاندەك مۇشۇنداق ياشاپچۇ كېتىۋاتىمىز. ھەممىمىز مۇشۇ ئۆلۈمگە گويا ئالدىمىزدا شۇنداق بىر نەرسە تارتىپ ئېكىۋاتقاندەك شۇنداق تېزلىكتە ئۆلۈمگە قاراپ كېتىۋاتىمىز. بۇ مۇقەررەر بولىدىغانچۇ بۇ ئىش. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ ھەدىستە شۇ قەبرىدە نەقانداق ئىشلار بولىدىغانلىقىنى، شۇ قەبرىدە نېمىدىن سورىلىدىغانلىقىنى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ ھەدىس شۇنداق دەيدۇ. مانا بىر ئادەمنى قەبرىگە قويۇلۇپ، قويۇلغان ۋاقتى ئۆزىدە دەرھاللىقىلا مانا شۇ قەبرىگە قويۇلغان شۇ كىشىنىڭ قېشىغا قاپقارا ئىككى پەرىشتە كېلىدۇ. ئۇ بولسا كۆپكۆك، كۆزى كۆكلۈكى بەك كۆك، ئۇنىڭكى بەدىنى شۇنداق قۇپقارا، مۇشۇنداق ئىككى پەرىشتە كېلىدىكى، بۇنىڭدىكى بىرسىگە مۇنكەر، يەنە بىرسىگە نەكىر مۇنداق دېيىلىدۇ. دەپ ئاندىن كېيىن بۇ ئىككى پەرىشتە دەيدىكى، ما كنت تقول في هذا الرجل؟ نېمە دەيتتىڭ سەن بۇ كىشىنىڭ ھەققىدە؟ دەپچۇ، مۇشۇنداق دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بۇ ھەدىسىدە، مانا، بۇ كىشى ھەققىدە نېمە دەيسەن؟ دەپ سورايدۇ. بىرىنچى بولۇپ بۇنىڭدىن سورايدۇ دەيدۇ. يەنە بىر كېلىدىغان، يەنە بۇنىڭدىن كېيىن ئوقۇلىدىغان بۇ ھەدىسىدە، يەنە بىرىنچى بولۇپ سورايدىغان نەرسە قانداق بولىدۇ دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى باراء ئىبنى ئازىب رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى رىۋايەت قىلغان ھەدىسىدە شۇنداق دەيدۇ. إذا ولوا مدبرين حين يقال لهم من ربك وما دينك ومن نبيك. يەنى ئۇلارغا بىرىنچى بولۇپ، ئۇلارنىڭكى كۈن پېتىپ، ئۇلارنىڭكى تۇغقانلىرى كۈن پېتىپ كەتكەندىن كېيىن، ئۇلاردىن بىرىنچى بولۇپ سورايدىغان ھېلىقى سوئال، ھېلىقى پەرىشتەنىڭكى، مۇنكەر، نەكىردىن ئىبارەت بولغان مۇشۇ پەرىشتەنىڭ بىرىنچى بولۇپ سورايدىغان نەرسىسى نېمە دېسە، نېمە دەيدۇ؟ من ربك؟ سېنىڭ رەببىڭ كىم؟ وما دينك؟ سېنىڭ دىنىڭ نېمە؟ ومن نبيك؟ سېنىڭ پەيغەمبىرىڭ كىم ئۇ؟ مانا، مۇشۇ ئۈچ خىل سوئالدىنچۇ سورايدۇ دەيدۇ. ئەمدى ما ھەدىستە ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى في هذا الرجل، يەنى بۇ كىشى ھەققىدە دەيدۇ. يەنى الرجل ھەممىمىزگە مەلۇم ئىسىم ئىشارەت، الرجل مەرۇپ. يەنى بۇ مەرۇپ بولغان بۇ كىشى ھەققىدە. يەنى بىز ئىسلام دىنى بويىچە، مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تەلىماتى بويىچە مۇشۇ دۇنيادا بىز شۇنى بويىچە ئىش قىلغان بولساق، بىز شۇ زاتنى شۇ بىزنىڭكى تەسەۋۋۇرىمىزدا بىر خىل ھالەتتە شەكىللەنگەن بولسا، يەنى بۇ كىشىنىڭ سۈرىتىنى ئەكېلىپ، يەنە بىر ھەدىستە سۈرەت ئەكېلىدۇ دەپ بار. مانا بۇ ئەكەلگەندىن كېيىن شۇ پەرىشتە مۇنكەر نەكىردىن ئىبارەت بولغان. مانا بۇ پەرىشتە شۇنداق دەيدىكى، سەن ئاشۇ كىشىنىڭ ھەققىدە سەن نېمە دەيتتىڭ؟ بۇ كىم ئۇ؟ دەپچۇ مۇشۇنداق دەيدۇ. دېگەندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە يەنە ھەقىقىي مۆمىن نېمە دەيدۇ؟ ھەقىقىي مۆمىن بولسا، هو عبد الله ورسوله، أشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. ئۇ بولسا ئاللانىڭ بىر بەندىسىدۇر. ئۇ بولسا ئاللانىڭ ئەلچىسىدۇر. مەن ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئىلاھنىڭ يوق ئىكەنلىكىگە مەن جەزمەن گۇۋاھلىق بېرىمەن. مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بولسا ئاللانىڭ ئەلچىسىدۇر ۋە پەيغەمبىرىدۇر دېگەنلىككە، مەن بەندىسىدۇر ۋە پەيغەمبەر ئىكەنلىكى، ئەلچىسى ئىكەنلىكىگە مەن گۇۋاھلىق بېرىمەن، دەپچۇ شۇنداق دەيدۇ. شۇنداق دېگەندىن كېيىن دەيدۇ بۇ ئىككى پەرىشتە، قد كنا نعلم أنك تقول هذا. جەزمەن بىز بىلەتتۇق، جەزمەن سېنىڭكى بۇنداق دەيدىغانلىقىڭنى بىز بىلەتتۇق. ئەمما بىلسەكمۇ بىز قايتىدىن بىز سېنىڭكى بۇنىڭدىن نېمە قىلدۇق، بۇنىڭدىن سورىدۇق، دەپ ئاندىن كېيىن بۇ كىشىگە نىسبەتەن ئۆزىنىڭكى قەبرىسىدە مانا 70 گەز، 70 گەزنىڭ ئىچىدە، يەنى 50 مېتىر توغرىسى 50، ئۇزۇنى تەرىپى بولغان 50 مېتىر ئەتراپىدا مانا قەبرىسى كەڭرىچۇ قىلىنىدۇ دەيدۇ. ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى بۇ قەبرىسى نۇر ھالەتكە ئەكېلىنىدۇ، ئاپئاق نۇرلۇقچۇ بولۇپ كېتىدۇ. ئاندىن كېيىن بۇ ئادەمگە شۇنداق ھالەت بولغاندىن كېيىن، شۇ چاغنىڭ ئۆزىدە شۇنداق بىر نىدا كېلىپ دېيىلىدىكى، ئۇخلىغىن دەيدۇ. دېگەندىن كېيىن بۇ ئادەم دەيدىكى، مەن مېنىڭ ئەھلىمگە بۇ دۇنيادا قېلىپ قالغان مېنىڭكى دوست بۇرادىرىم، ئەھلى تاۋابىئاتلىرىم مەن قايتىپ دېگەن بولسام، مەن بۇ ئەھۋالنى بۇلارغا خەۋەر بەرگەن بولغان بولسام، دەيدۇ. دېگەندىن كېيىن بۇ ئىككىلەر ھېچقانداق گەپ قىلماي بۇ ئىككى پەرىشتە، سەن يېڭى توي قىلغان ھېلىقى يىگىتتەك شۇنداق شېرىن ھالەتتىچۇ ئۇخلىغىن، دەپ مۇشۇنداق دەيدۇ. سەن شۇنداق بىر پەقەت ئۆزىنىڭكى يېڭى توي قىلغان ۋاقتى ئۆزىدە ئەڭ ياخشى كۆرىدىغان ھېلىقى ئايالى ئويغىتىتتى. شۇنداق شېرىن ئۇيقۇدىن. شۇنداق بىر ئۇيقۇ ھالىتىدە سەن ئۇخلىغىنكى، سېنى ئاللا تائالا سېنىڭكى مۇشۇ ئۇيقۇڭدىن قىيامەت كۈنىچۇ سېنى قەبرىڭدىن قوزغاپ، سوت مەيدانىغا ئاپارغان قەدەر مۇشۇنداق ھالەتتە ئۇخلىغىن، دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. ئەگەر بۇ ئادەم مۇناپىق بولسا نېمە دەيدۇ دېسە، مۇناپىق بولسا شۇنداق دەيدۇكى، بۇ كىشى ھەققىدە نېمە دەيسەن؟ دېگەن ۋاقىتتا مۇناپىق دەيدۇكى، سمعت الناس يقولون شيئا فقلت مثله لا أدري. مەن ئادەملەرنىڭ بىر نەرسە دەۋاتقانلىقىنى ئاڭلىغان ئىدىم. ئاڭلاپ، مەن بۇ ئادەملەرنىڭ شۇ دېگەن نەرسە ئوخشاش بىر نەرسە دەپ قويغان ئىدىم، لېكىن مەن ئۇنى بىلمەيتتىم، دەيدۇ. دېگەندىن كېيىن دەيدىلەر بۇ ئىككىيلەن، جەزمەن سېنىڭكى مۇشۇنداق دەيدىغانلىقىنى بىز بىلەتتۇق. ئەمما بۇنى سېنىڭكى تىلىڭ ئارقىلىق بىز ساڭا بىز نېمە قىلدۇق، بۇنى ئىقرار قىلدۇردۇق. دەپ ئاندىن كېيىن نېمە دېيىلىدۇ دېسە، ئاندىن كېيىن زېمىنغا بۇيرۇق قىلىنىپ، ئاللا تائالا تەرەپتىن دېيىلىدىكى، التئمي عليه. سەن شۇ زېمىن، شۇ ئادەمگە، ئى زېمىن، شۇ قوشۇلۇپ كەتكىن. يەنى سىققىن، مۇرەككەپ بولۇپ، بىر-بىرسى قوشۇلۇپ كەتكەن دەيدۇ. دېگەندىكىن مانا بۇ زېمىن، بۇ ئادەم قوشۇلۇپ كېتىدۇ، ھەتتاكى بۇ ئادەمنى قوغىسى ئۇ تەرەپتىن بۇ تەرەپكىچۇ ئۆتۈپ كېتىدۇ. مانا بۇ بەندە، بۇ مۇناپىق، مانا مۇشۇ ئازابتا ھەتتا ئاشۇ ئاللا تائالا قىيامەت قايىم بولغان قەدەر مۇشۇنداق ئازابلىنىدۇ دەيدۇ. مانا مۇشۇ ئۆزىنىڭكى قىيامەت كۈنى قايىم بولغان قەدەر، سوت مەيدانىغا ھايداپ ئاپارغانغا قەدەر، مانا بۇ مۇناپىق مۇشۇنداق بىر ئازابنىڭ ئىچىدىچۇ بولىدۇ دەپچۇ مۇشۇنداق دەيدۇ. مۇئمىن دېگەن كىمۇ، مۇناپىق دېگەن كىمۇ، بۇ مانا ئىككىسىنىڭ ئوتتۇرىدىكى پەرقچۇ، مانا بۇ يەردىچۇ نېمە قىلىدۇ؟ بەلگىلىنىدۇ. يەنە بىر ھەدىستە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دەيدۇ. عن البراء بن عازب عن النبي صلى الله عليه وسلم قال: إنه ليسمع خفق نعالهم إذا ولوا مدبرين حين يقال له: من ربك وما دينك ومن نبيك؟ وفي رواية له قال: ويأتيه ملكان فيجلسانه فيقولان له: من ربك؟ فيقول: ربي الله. فيقولان: ما دينك؟ فيقول: ديني الإسلام. فيقول له: ما هذا الرجل الذي بعث فيكم؟ فيقول: هو رسول الله صلى الله عليه وسلم. ئەمدى بۇ باراء ئىبن ئازىب رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن قىلىنغان رىۋايەتتە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدۇ. بۇ قەبرىگە قويۇلغان، يەنى قەبرىنىڭ ئىچىگە قويۇلغان ھېلىقى ئۆلۈك، بۇ قانداق بولىدۇ دېسە، مانا ئاشۇ قەبرىنىڭ ئەتراپىدا تۇرغان كىشىلەرنىڭكى ئاياقلىرىنىڭكى تاراقشىغان ئاۋازىنى جەزمەن ئاڭلايدۇ دەيدۇ. ئاڭلاپ ئاندىن كېيىن بۇلار شۇ تاراقشىپ، ئۇنى كۆمۈپ، يەتتە كەتمەن توپىنى تاشلاپ، ئۇنى قەبرىسىگە ئەمدى توپىنى قويۇپ، قوتۇرۇپ كەتكەندىن كېيىن، ئۇلارنىڭكى ھېلىقى تۇغقانلىرى قانداق بولىدۇ دېسە، مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئىككى پەرىشتە كىرىپ، قاپقارا ئىككى پەرىشتە شۇنداق قورقۇنچلۇق، شۇنداق كۆزى قاپقارا، ئۇ قۇلىقى ئاڭلىمايدىغان، كۆزى كۆرمەيدىغان ئىككى پەرىشتە كىرىپ، مۇشۇنداق ھالەتتە شۇ سورايدۇ. سوراپ، نېمە دەيدۇ دېسە، مەن رەببۇك؟ سېنىڭ رەببىڭ كىم؟ ۋە ما دىنۇك؟ سېنىڭ دىنىڭ نېمە؟ ۋە مەن نەبىييۇك؟ سېنىڭ پەيغەمبىرىڭ كىم ئۇ؟ دېگەن مۇشۇ ئۈچ سوئالدىن شۇ سورايدۇ. سوراپ ئاندىن كېيىن، سورىغان ۋاقتى ئۆزىدە بۇ ئادەم ئەگەر ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان بولسا بۇ دۇنيادا، ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان بولۇپ، قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللانىڭكى كۆرسەتكەن كۆرسەتمىسى بويىچە ئەمەل قىلغان بولسا بۇ ئادەم، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە دەيدۇ دېسە، تەبىئىي ھالەتتە ئۇ كىشىنىڭكى تىلىغا شۇنداق بىر ھالەت كېلىدىكى، بىر سۆز كېلىدىكى، دەيدۇ ئۇ ئادەم، رەببىياللا، مېنىڭ رەببىم ئاللا دەيدۇ. دېگەندىن كېيىن پەس دەيدۇ، ئۇنداق بولسا دىنىڭ نېمە؟ سېنىڭ دىنىڭ خىرىستىيانمۇ، يەھۇدىيمۇ، كوممۇنىستمۇ، دېموكراتمۇ، يا ئۇمۇ، يا بۇمۇ دەيدىغان مۇشۇ شەكىلدىچۇ بولىدۇ. دېگەندىن كېيىن ئۇ ئادەم ھەقىقىي ئىسلام دىنىنى رەسمىي دىن تۇتۇپ، شۇ بويىچە ئەمەل قىلىپ، ئۇنى ئىچ-ئىچىدىن ياخشى كۆرۈپ، مۇشۇ بويىچە ئەمەل قىلىپ ئۆتۈپ كەتكەن بولسا، مانا بۇ ئادەم شۇ سوئالغا بەرگەن جاۋابى نېمە بولىدۇ دېسە، دىنىيەل ئىسلام، مېنىڭ دىنىم پەقەت ئىسلام دىن دەپچۇ جاۋاب بېرىدۇ. جاۋاب بەرگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئۈچىنچى قېتىم سوئالدا نېمە دېيىلىدۇ دېسە، ئۇنداق بولسا سىلىنىڭكى بىر دېگەن بىر كىشى بار، بۇ كىشى ھەققىدە سەن نېمە دەيتتىڭ؟ نېمە بۇ، كىم بۇ كىشى؟ دەيدۇ. دېگەندىن كېيىن ئۇ كىشى دەيدىكى، بۇ ئاللانىڭ ئەلچىسىدۇر دەيدۇ. ئاللانىڭ ئەلچىسى بولۇپ، ئاللا بىلەن بىز ئىنسانلارنىڭ ئوتتۇرىسىدا ئەلچى بولۇپ ئەۋەرگەن بىر پەيغەمبەر، بىر ئەلچى. ئاللانىڭكى ئەھكاملىرىنى ۋە ئۇ دۇنيادا بولىدىغان ئازاب-ئوقۇبەت ۋە بۇ دۇنيادا ياخشى سائادەت، بەخت-سائادەتنىڭكى يولىنى كۆرسىتىدىغان، مۇشۇنىڭ ئۈچۈن ئەۋەرگەن بىر پەيغەمبەر دەپچۇ مۇشۇنداق دەيدۇ. دېگەندىن كېيىن ئەمدى بۇ ئادەم شۇنداق دەيدىكى، مۇشۇنداق دەيدۇ. بۇ مۇشۇنداق بىر پەيغەمبەر دەپ مۇشۇنداق دەيدۇ. دېگەندىن كېيىن بۇ پەرىشتە، بۇ ئىككى شۇ ئادەم شۇنداق دەيدىكى، ۋە ما يۇدرىك، سەن قانداق بىلدىڭ سەن بۇنى؟ بۇ زاتنىڭكى، سېنىڭكى، ئاللا تائالانىڭكى مۇشۇ ئىنسانلارغا پەيغەمبەر قىلىپ ئەۋەرگەن پەيغەمبەر ئىكەنلىكىنى ساڭا، سەن بىلىپسەن. سەن بۇنى قانداق بىلدىڭ؟ قانداق ئۆگەندىڭ؟ قانداق ئۇقتۇڭ؟ دەيدۇ. دېگەندىن كېيىن دەيدىكى ئۇ ئادەم، فەيەقۇلۇ قەرەئتۇ كىتابەللاھ فەئامەنتۇ بىھى ۋە سەددەقتۇ. مەن ئاللا تائالانىڭ كىتابى بولغان قۇرئانى كەرىمنىچۇ ھەقىقىي رەۋىشتە ئوقۇدۇم. ئۇنىڭغا مەنچۇ ئىمان ئېيتتىم ۋە ئۇنىڭغا مەنچۇ تەستىق قىلدىم. مەن قۇرئانى كەرىمنى كېچە-كۈندۈز ئىمكان بولغان ھەممە ۋاقتىمنىڭ ھەر قانداق ۋاقتىدا ئوقۇدۇم. تىلىمدا ئوقۇدۇم، كۆزۈمدە ئوقۇدۇم ۋە قولۇمدا ئوقۇدۇم، پۇتۇمدا ئوقۇدۇم ۋە قەلبىمدىچۇ ئوقۇدۇم. ئوقۇغاندىن كېيىن قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى بارلىق ئەھكاملارنىڭ ھەممىسىگە ئۇنىڭغا نېمە قىلدىم؟ ئىشەندىم. ئۇنىڭغا مەن تەستىق قىلدىم. مانا مۇشۇ ئارقىلىق نېمە قىلدىم؟ مەن ئۇنى بىلدىم دەيدۇ. دەپ ئاندىن كېيىن مانا بۇ قۇرئانى كەرىمدىكى مانا بۇ نېمىنى بىلدۈرسە، قۇرئانى كەرىمدىكى يەنە بىر ئايەت بار. مانا بۇنى ئىسپاتلايدۇكى، يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة دېگەن ئايەت، مانا ئاللا تائالانىڭ بۇ ئايەت، مانا مۇشۇ مەزمۇندا، مۇشۇ مەنىنى، مۇشۇ مەزمۇننى كۈچلەندۈرۈپ، مۇشۇ مەزمۇنغا ئاساس ھالەتتە سالغان ھالەتتە چۈشكەن بىر ئايەت. ئاللا تائالا، يەنى مۇئمىنلارنى قەۋلى سابىت بىلەن، بىر سۆز بىلەنكى، يەنى ھاياتى دۇنيادا ۋە ئاخىرەتتە سابىت سۆز بىلەن مۇستەھكەملەيدۇ دەيدۇ. يەنى ھاياتى دۇنيادا مۇئمىن بولغان ھەقىقىي مۇئمىن، ئاغزىدا ئەمەس، ياكى مۇنداق بىر شەكلەن ئەمەس، ياكى سۈرەتتىن ئەمەس، يا تەقلىدىي ئەمەس. ئۇ ئادەم ھەقىقىي ئاللانىڭ بىرلىك، بارلىق ئىكەنلىكىگە ئىشەنگەن، مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەقىقىي پەيغەمبىرىمىز، پەيغەمبەر دېگەن ئىكەنلىكىگە ئىشەنگەن، ھەدىسى رەسۇلۇللانىڭكى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۆزى دېگەنلىكىگە ئىشەنگەن، ئىسلام دىنىنى بىزنىڭكى دۇنيا ۋە ئاخىرەتتە ۋە دۇنيادا پۈتكۈل ھاياتىمىزغا قىبلىنامە، نىزامنامە بولىدۇ دېگەنلىككە ئىشەنگەن. مانا مۇشۇنداق كىشىلەرنى بىز دۇنيا ۋە ئاخىرەتتە بىز سابىت سۆز بىلەن ھېچقانداق ئۆزگىرىپ كەتمەيدىغان، يوقاپ كەتمەيدىغان، مۇستەھكەم تۇرىدىغان، قارار تۇرىدىغان مۇشۇنداق سۆز بىلەن بۇ، ئۇ كىشىلەرنى نېمە قىلىمىز؟ سابىتلەيمىز دەيدۇ. يەنى بۇ دۇنيادىمۇ شۇ سۆز بىلەن سابىتلەيمىز. ئۆلگەندىن كېيىن، يەنى قەبرە قويۇلغاندىن كېيىن، قەبرە دۇنياسىدا، يەنى ئالەمۇل بەرزەختا، مانا بۇنى بىز شۇ سۆز بىلەن نېمە قىلىمىز؟ سابىتلەيمىز دېگەن ئاللانىڭكى بۇ ئايىتىگە ئاساسەن، مانا بۇ ئىشچۇ بولىدۇ دەيدۇ. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئاسمان تەرەپتىن بىر توۋلىغۇچى ئادەم بۇ گەپنى دېگەندىن كېيىن، بىر ئاسمان تەرەپتىن بىر ئاۋاز كېلىدۇ. ئاۋاز كېلىپ نېمە دەيدۇ دېسە، صدق عبدي فافرشوه من الجنة وافتحوا له بابا إلى الجنة وألبسوه من الجنة دەيدۇ. ئاسمان تەرەپتىن بولغان بىر توۋلىغۇچى ئادەم كېلىپ، مانا بۇ مېنىڭ بەندەم راست ئېيتتى. راست، بۇ مېنىڭ بەندەم راست ئېيتتى. راست ئېيتقان بولغاندىكىن سىلە مانا بۇ بەندەمگە جەننەتتىن بولغان كۆپە، يوتقان، مۇشۇ ئەدىيال، مۇشۇ نەرسىلەرنى سىز يېيىپ بېرىڭ تەختىگە. مانا بۇلارغا جەننەتتىن بولغان بىر ئىشىكنىچۇ ئېچىڭلار. بۇلارغا جەننەتتىن بولغان بىر كىيىمنى نېمە قىلىڭلار، كىيدۈرۈڭلار دېگەن مانا مۇشۇ ئۈچ مەزمۇندىكى بۇيرۇقچۇ، بىر نىداچۇ كېلىدۇ. كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ قېشىغا جەننەتنىڭكى پۇرىقى، جەننەتنىڭ خۇشبۇي، شۇنداق يېمەك ئىچمىكى مۇشۇنداقچۇ كېلىدۇ. مانا بۇ ئادەمنىڭكى قەبرىسىگە، قەبرىسى بۇ ئادەم ئۈچۈن ئۆزىنىڭ كۆزى يەتكەن مىقدارىدا كەڭرى دائىرىدە شۇنداقچۇ ئېچىلىدۇ دەيدۇ. دەپ ئاندىن كېيىن بۇ كاپىر قانداق بولىدۇ دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كاپىرنىڭ گېپىنى قىلىپ، وتعاد روحه إلى جسده ويأتيه ملكان فيجلسانه فيقولان له من ربك؟ يەنى كاپىر بولغان بولسا، كاپىرنىڭ گېپىنى قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دېدى. شۇ ۋاقىت ئۆزىدە كاپىر شۇ قەبرىگە قويۇلغان ھامان ھامان، مەيلى كاپىر قانداق قويۇلسۇن، مەيلى تاۋۇتنىڭ ئىچىدە قويۇلسۇن، توپىنىڭ ئىچىدە مۇشۇنداق كۆمۈلسۇن ياكى ئوت بىلەن كۆيدۈرۈپ كۈلىنى سورۇۋاتسۇن ياكى سۇدا ئۆلسۇن ياكى بولمايدۇ بىر يەردە ئۆلسۇن، جىسمى كۆيگەن ھالەتتە ئېرىپ كېتىپ ئۆلسۇن. ئۆلگەندىن كېيىن بۇ جەزمەن قەبرە دېگەن بىر ئازاب، قەبرە دېگەن بىر ئىش بولىدۇ. يەنى قەبرە دېگەن بۇ دۇنيا بىلەن ئۇ دۇنيانىڭ ئارىلىقى بىر ۋاسىتە، يەنى ئالەمۇل بەرزەخ. مانا بۇ دۇنياغىچۇ كىرىدۇ. بىر ئادەمنىڭكى، مەسىلەن، ياكى بولمايدۇ، ئۇنىڭكى كۆيدۈرۈپ بەدىنىنى كۈل قىلىشى، ياكى بولمايدۇ يىرتقۇچ ھايۋاننىڭ يەپ كېتىشى، ياكى بولمايدۇ ئۇنىڭكى مۇشۇنداق ئوتتا كۆيۈپ يوقاپ كېتىشى، سۇدا ۋەيران بولۇپ كېتىشى ئارقىلىق، مانا بۇنداق ۋاسىتە بىلەن بۇ قىلىش ئارقىلىق بۇ قەبرىنىڭ ئازابىدىن قۇتۇلۇپ قالىدىغان ئىشچۇ يوق. ئاللا تائالانىڭكى مانا قۇدرەت، ھېكمىتىنىڭ نېمە قانداق ئىكەنلىكىنى ھەر بىر مۆمىن، ھەر بىر مۇسۇلمان مانا كۆزىمىزدە كۆرۈۋاتقان، قۇلىقىمىزدا ئاڭلاۋاتقان ئەڭ چوڭ، ئەڭ كىچىك نەرسىنى بىز ئويلايدىغان بولساق، ھەر قانداق مانا ئەقىل ئەگىسى سەللامدا جەزمەن بۇنى قىلدۇرۇپ كەتچۇ، كېتەلەيدۇ دەيدىغان نېمىسى بار، ئىمانى بار. بۇنىڭ تەبىئىي ھالەتتە ئىشلىنىپ كېتىدۇ. بىزدىكى ئەمدى بەزى بىر ئەخمەقلەر بار ئەمدى. قەبرىنىڭ ئازابىغا قەبرە ئازاب بولىدۇ دېسە، يەنى بىر ئادەم مىكروفوننى قويۇپتۇ ياكى نېمە قىپتۇ، كاناينى قويۇپتۇ، بۇ ئاڭلىماپتۇ دەيدىغان مۇشۇنداق ئەقىلسىزلىك، مۇشۇنداق بىر سوئالچۇ بار. يەنى سىزنىڭكى ياشاۋاتقان بۇ دۇنيايىڭىز، يەنى بۇ دۇنيا، ئۇ ماددىي بىر دۇنيا. بىزنىڭ ئۇ دەۋاتقان دۇنيا، ئۇ بىر يېڭى بىر دۇنيا. شۇ دۇنيادا بولغان، شۇ دۇنيادىكى، شۇ دۇنيا بۇ دۇنياغا تۈپتىن نېمە قىلمايدۇ، بىر-بىرسىگە ئوخشىمايدۇ. سىزنىڭكى بۇ نەرسىنى بىلىشىڭىز پەقەت مۇشۇ دۇنيانىڭ ئىچىدىكى ياشاۋاتقان، سىزنىڭ بىلىم بىلىش دائىرىنىڭ ئىچىدىكى نەرسىنى بىلالايسىز. سىزنىڭ كۆزىڭىزنىڭكى بىلىشى قانچىلىك بولسا، شۇ نەرسىنى بىلالايسىز. سىزنىڭ كۆزىڭىزنىڭكى كۆرۈشى مۇتلەق ئەمەس، ئۇ شەرتلىك. ئۇ ئاڭلىغان، سىزنىڭ قۇلىقىڭىزنىڭكى ئاڭلايدىغان نەرسىمۇ مەلۇم دەرىجىدە ئۇ شەرتلىك، مۇتلەق بىر نەرسىنى ئاڭلاپ كېتەلمەيدۇ. ئۇ بىر نەرسە بىلىشىمۇ سىزنىڭكى شۇ سەزگۈر ئەزايىڭىزنىڭكى ئارقىلىق شۇنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدىكى نەرسىنى بىلالايسىز. سىز بۇ دۇنيادىكى نەرسىنى قىياس قىلىش ئارقىلىق ئۇ دۇنيادىكى، مەسىلەن، قەبرە ئازابىنى ئانداق بولىدۇ دەيدۇ، مۇنداق بولىدۇ دەيدۇ، بىز كۆرمىدۇق، ئاڭلىماپتۇ دېسىڭىز، سىز ئۇ دۇنيادىكى ئىش، بۇ دۇنيادىكى ئىشقا تۈپتىن نېمە قىلماي، ئوخشىمايدۇ. بۇ غەيرىي بىر دۇنيا، ئۇ بىرچۇ غەيرىي بىر دۇنيا. ئۇنىڭ ئۈچۈن سىزنىڭكى كۆزۈم كۆرمىسە ئاڭلىمايتتى، ئىشەنمەيتتىم، قۇلىقىم ئاڭلىمىسا ئىشەنمەيتتىم دېسىڭىز، سىزنىڭ كۆزىڭىز كۆرمەيدىغان، كۆرمەي تۇرۇپ ئىشىنىۋاتقان، قۇلىقىڭىز ئاڭلىماي تۇرۇپ ئىشىنىۋاتقان نەچچە مىڭ نەرسىلەرچۇ بار ھازىرقى مۇشۇ دۇنيانىڭ ئۆزىدە. ھازىر پەن تەرەققىيات شۇ دەرىجىگە يەتتىكى، ھەممىمىزگە مەلۇم. شۇنداق شۇ، مەسىلەن، ھارد دىسك دېگەن نەرسىنى ئالساق، ئادەمنىڭ ئەقلىنى مالال قىلىۋاتىدىغان شۇنداق بىر دەرىجىدە جىسىم شۇنداق كىچىكلىنىپ كەتتى. ئۇنى كىم كۆرۈپتۇ، مەسىلەن؟ ئۇنى كىم ئاڭلاپتۇ، كىم تۇتالاپتۇ؟ بۇنى بار، شۇ ئىشنى قىلىۋاتىدۇ دېمەك. ئەمدى كاپىر بولغان چاغدا كاپىرنىڭكى قەبرىگە قويۇلغاندىن كېيىن ئۇنىڭكى جىسمى، ئۇنىڭ روھى جىسمىغىچۇ قايتۇرۇلىدۇ دەيدۇ. قايتۇرۇلۇپ، ئاندىن كېيىن، قايتۇرۇلغاندىن كېيىن بۇ كاپىرنىڭ قېشىغا ھېلىقى ئىككى پەرىشتە، يۈزى قاپقارا، كۆزى كۆپكۆك، قۇلىقى ئاڭلىمايدىغان، كۆزىچۇ كۆرمەيدىغان، ھېچقانداق بىر نەرسە بىلمەيدىغان، پەقەت بۇيرۇقنى خىل ئىجرا قىلىدىغان مۇشۇنداق ئىككى پەرىشتەچۇ كېلىدۇ. كېلىپ بۇ ئىككى پەرىشتە بۇ كاپىرنى ئولتۇرغۇزۇپ دەيدىكى، مەن رەببۇك دەيدۇ. دېگەندىن كېيىن، فەيەقۇل، ھا ھا، لا ئەدرى. ئۇ كاپىر دەيدۇ، ھا ھا، مەن بىلمەيمەن. نېمە دەۋاتىسەن، ھا ھا دەيدۇ. يەنى ھازىرقى مۇشۇ ھاياتى دۇنيايىمىزدا ياشاۋاتقان، مەسىلەن، كاپىرلارنىڭ قېشىغا بېرىپ بىر گەپ قىلساق، ئۇنى نېمە دەيدۇ بىلمىگەن گەپنى؟ ھا ھا دەيدۇ. يەنى ئۇ پەرىشتە ئۇ كاپىرنى قەبرىستانلىقتا توختىتىپ، سېنىڭ رەببىڭ كىمۇ دېگەن ۋاقتىمىزدا ئۇ كاپىر شۇنداق دەيدىكى، ھەدىسنىڭ ئەينىدە، ھا ھا، شۇ مۇشۇنداق دەيدۇ. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن يەنە ئىككىنچى خىل سوئالدا، ۋەما دىنۇك؟ سېنىڭ دىنىڭ نېمە؟ ياكى سېنىڭ دىنىڭ بۇددا دىنىمۇ، خرىستىيان دىنىمۇ، يەھۇدىي دىنىمۇ، ياكى ھىندى دىنىمۇ، ياكى بولمايدۇ، مەنپەئەتپەرەسلىك دىنىمۇ، ياكى قايسى دىن؟ دەپچۇ سورايدۇ. سورىغاندىكى بۇ كاپىر، ھا ھا، بىلمەيمەن. بۇ دىن دېگەن نېمە، ئۇنى بىلمەيمەن، دەيدۇ. ئەمەلىيەتتىمۇ بۇ دۇنيادا دىن دېگەن نەرسىنى بىلمەيدۇ. دىن دېگەن باشقا، ئۇ باشقا نەرسە دەيدۇ. لېكىن دىننىڭ ئاتالغۇسى، ھازىر دىن دەپ ئېتىقاد قىلىدىغان ھەممە نەرسە، يەنى ئۆزىنىڭكى ئىدېئولوگىيەلىك بىر نەرسىنى ئاساس قىلغان بولغاندىكىن، ئۇ بىزنىڭ نېمىمىز بۇ؟ دىن. بۇنىڭ نېمىمىز؟ كۆز قاراش. يەنى بۇ ھېچقانداق پەرقى يوق. شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كاپىر، شۇ چاغنىڭ سېنىڭ دىنىڭ نېمە دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە كاپىر دەيدىكى، ھا ھا، لا ئەدرى، مەن بىلمەيمەن دەيدۇ. دېگەندىن كېيىن ئەمدى بۇ چاغنىڭ ئۆزىدە ئاسمان تەرەپتىن بىر بەندە، ئاسمان تەرەپتىن بىر ئاۋاز كېلىدىكى، ئەن كەزەبە ئەبدى، بۇ مېنىڭ بەندەم يالغان ئېيتىۋاتىدۇ، دەپ بىر ئاۋازچۇ كېلىدۇ. يەنى مېنىڭ كاپىردىن ئىبارەت بولغان بۇ بەندەم، مېنىڭ سېنىڭ رەببىڭ كىمۇ، دىنىڭ نېمە دېگەنلىكىڭ مەن بىلمەيمەن، ھا ھا دېگەننىڭ ئۆزىدىن بۇ يالغان ئېيتتى، ئەمەلىيەتتە بىلىتتى. بۇ يالغان ئېيتتى دەيدۇ. يالغان ئېيتقاندىن كېيىن سىلە بۇ كاپىرغا فەپرىشۇھۇ مىنەن نار. ئانداق بولغاندىن كېيىن سىلە بۇ كاپىرغا دوزاختىن بولغان بىر يايىلىدىغان يوتقان، كۆفە ياكى بولمايدۇ، ئەديال، گىلەمدەك بىر نەرسىنىچۇ يېيىڭلار. ئۇلارغا بۇ كاپىر ئۈچۈن دوزاخ تەرەپتىن بولغان بىر ئىشىكنىچۇ، دەرۋازىنىچۇ ئېچىڭلار. دەپ ئاندىن كېيىن بۇ پەرىشتەگە، ئاندىن كېيىن بۇ كاپىرغا مانا دوزاخنىڭكى ئازابىنىڭكى غىزىقلىقىدىن ۋە ئۇنىڭكى نەقەدەر زەھەرلىك ئازابلىرىدىن شۇنداق كېلىپ تۇرىدۇ. ۋە يەنە بۇ كاپىرغا شۇ زېمىن شۇنداق تار كېلىدۇكى، ھەتتاكى بۇ كاپىرنىڭكى بۇ قوۋغىسىدىن ئۇ قوۋغىسىچۇ ئۆتۈپ كېتىدۇ. مەيلى بۇ كاپىر قانداق كاپىر بولۇشىدىن قەتئىينەزەر، ئاللانىڭكى بىرلىك، بارلىق ئىكەنلىكىگە ئىشەنمەيدىكەن، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ پەيغەمبەر ئىكەنلىكىگە ئىشەنمەيدىكەن، ئىسلام دىنىنىڭكى ئاللانىڭكى دىنى ئىكەنلىكىگە ئىشەنمەيدىكەن، قۇرئانى كەرىم، ھەدىس، رەسۇلۇللانىڭ دېگىنى بويىچە ئەمەل قىلمايدىكەن، مانا بۇ كاپىر بولغان بولىدۇ. مانا بۇ كاپىرغا مانا قەبرىدە مۇشۇنداق ئازاب بولىدۇكى، بۇ ئازاب مانا شۇ قەبرىدىكى ھېلىقى ئازاب، شۇ قەبرە بىر قىسايدىكى بۇ قوۋغىسىدىن ئۇ قوۋغىسىچۇ ئۆتۈپ كېتىدۇ دەيدۇ. يەنە بىر ھەدىستە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دەيدۇ، ئەبۇ ھۇرەيرە رىۋايەت قىلغان بىر ھەدىسىدە. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: شهدنا مع رسول الله صلى الله عليه وسلم جنازة فلما فرغ من دفنها وانصرف الناس قال نبي الله صلى الله عليه وسلم: إنه الآن يسمع خفق نعالهم، أتاه منكر ونكير، أعينهما مثل قدور النحاس، وأنيابهما مثل سياسي البقر، وأصواتهما مثل الرعد، فيجلسانه فيسألانه ما كان يعبد ومن كان نبيه. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قىلغان بۇ ھەدىسنىڭ رىۋايىتىدە دېدى ئەبۇ ھۇرەيرە، بىز پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىر جىنازىگە ھازىر بولدۇق. ھازىر بولغاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ جىنازىنى دەپنە قىلىشتىن، شۇ دەپنە قىلىپ بولغاندىن كېيىن ئادەملەر قايتىپ كەتتى دەيدۇ. قايتىپ كەتكەندىكى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، بۇ مەييىت، قەبرىنىڭ ئىچىدىكى بۇ مەييىت، مانا ھازىر، مانا بۇنىڭكى كەشىنىڭكى ئاياقلىرىنىڭ تاراق-تۇرۇق قىلىۋاتقان ئاۋازىنىچۇ ئاڭلاۋاتىدۇ. بۇنىڭ قېشىغا مۇنكەر ۋە نەكىردىن ئىبارەت بولغان ئىككى پەرىشتەچۇ ھازىر كېلىپ بولدى دەيدۇ. كېلىپ بولۇپ، بۇ ئىككىسىنىڭكى كۆزى مانا نۇھاستىن ياسالغان قازاننىڭكى، مىستىن ياسالغان قازانغا ئوخشايدۇ بۇنىڭ كۆزى دەيدۇ. سۇپسېرىق. بىر ھەدىستە كۆپكۆك دەيدۇ. مانىدا سېرىق تۇشقا ئوخشايدىغان، قازانغا ئوخشايدىغان ناھايىتى بەك قورقۇنچلۇق بىر پەرىشتە، ئىككى پەرىشتەچۇ كېلىدۇ. بۇ ئىككى پەرىشتەنىڭكى چىشى گويا كالىنىڭكى ئاشۇ نېمىسىگە ئوخشاش، قۇيرۇقىغا ئوخشاش، شۇنداق ناھايىتى ئۇزۇن، ئاشۇنداق، شۇنداق يوغان چىشلىق، شۇنداق بىر پەرىشتە، ئىككى پەرىشتە كېلىدۇ. بۇ ئىككىسىنىڭكى ئاۋازى يەنە چېقىلغۇ ئاۋازغا ئوخشاش جاراڭلىق مۇشۇنداق ھالەتكە كېلىپ، بۇ ئىككى پەرىشتە ھېلىقى ئادەمنى مانا تۇرغۇزىدۇ. تۇرغۇزۇپ، ئاندىن كېيىن سورايدۇكى، سەن نېمىگە ئىبادەت قىلاتتىڭ؟ ما كان يعبد. سەن نېمىگە ئىبادەت قىلاتتىڭ؟ ئاللاغا ئىبادەت قىلامتىڭ؟ پۇلغىمۇ، ئابرۇيغىمۇ، ئىناۋەتكىمۇ، نېمىگە؟ نېمىگە ئىبادەت قىلاتتىڭ؟ نېمىگە چوقۇناتتىڭ؟ نېمىنى دەپ ھەرىكەت قىلاتتىڭ؟ نېمىنى دەپ سۆزلەيتتىڭ؟ نېمىنى دەپ ماڭاتتىڭ؟ ئاللانىڭ رەسۇلى، ئاللا، ئاللانىڭ رەسۇلىنى دەپ ماڭامتىڭ؟ يا غەيرى ئۈچۈن ماڭامتىڭ؟ سەن نېمىگە چوقۇنۇپ ماڭاتتىڭ؟ دەپ سورايدۇ. سورىغاندىن كېيىن، سورايدۇ. ۋە سېنىڭ پەيغەمبىرىڭ كىم ئۇ؟ سېنىڭ پەيغەمبىرىڭ كىم ئۇ؟ سېنى يول باشلاپ ئېلىپ ماڭغان ئادەم كىم ئۇ؟ يەنى سېنىڭكى مۇشۇ ھاياتى دۇنيادا سېنىڭكى پۈتكۈل ئىجتىمائىي ھاياتىڭنى، كىشىلىك ھاياتىڭنى، تۇرمۇش ھاياتىڭنى شۇنى بەركىتىپ بېرىدىغان ئادىمىڭ كىمتى دەيدۇ. يا مۇھەممەد ئەلەيھىسسالاممۇ، يا ماركسمۇ، يا ئېنگلسمۇ، ياكى ئېينشتىنمۇ، ياكى باشقا بىر نېمىمۇ، ياكى ئۇمۇ، ياكى بۇمۇ؟ شۇنىڭ كۆرسىتىپ بەرگەن قانۇن بويىچە ماڭامتىڭ؟ ياكى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئىبارەت بولغان بۇ پەيغەمبەرنىڭكى كۆرسىتىپ بەرگەن، كۆرسەتكەن قانۇن بويىچە ماڭامتىڭ؟ كىم ئىدى سېنىڭكى يول كۆرسىتىپ بەرگەن، كۆرسەتكەن ئادىمىڭ؟ دەپچۇ سورايدۇ. پەس ئەگەر بولسا، ئاللاغا ئىبادەت قىلغان كىشىلەرنىڭ قاتارىدىن بولۇپ، ھەقىقىي مۆمىن بولسا، ھەر قانداق ئىشىنى ئاللا، ئاللانىڭ رىزالىقى ئۈچۈن، ئاللانىڭكى پەيغەمبىرى بولغان مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى كۆرسەتىپ بەرگەن كۆرسەتمىسى بويىچە ئۈچۈن، ئىسلام دىنىنىڭكى كۆرسىتىپ بەرگەن قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا ئۈچۈن مېنى بولغان بولسا، مېنى قانداق بولىدۇ؟ دېسە، دەيدۇ بۇ ئادەم، مەن ئاللاغا ئىبادەت قىلدىم. مەن ئاللاغا ئىبادەت قىلىپ، ئاللا قۇرئانى كەرىمدە نېمە دېگەن بولسا، مەن شۇنداقچۇ ئەمەلچۇ قىلىتتىم. مۇھەممەد ئەلەيھىسسالام نېمە دېگەن بولسا، شۇ بويىچە ئەمەل قىلىتتىم. ۋە مېنىڭ پەيغەمبىرىم مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمچۇ دەيدۇ. دەپ ئەمدىكى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىزلەرگە مېنى ئوچۇق ئاشكارا ھۆججەت، ھىدايەت، ھەقىقىي رەۋىش، توغرا يولنىچۇ بىزگە ئېلىپ كەلدى. مانا ئوپئوچۇق قولىمىزدىچۇ بار. بۇنى ئېلىپ كەلدى. ئېلىپ كەلگەندىكى بىز بۇنىڭغا ئىشەندۇق، بۇنىڭغا ئەگەشتۇق دەيدۇ. دېگەندىن كېيىن مۇشۇ گەپنىچۇ قىلىدۇ دەپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئاندىن كېيىن ئاللا تائالانىڭ سۆزى بۇ دەپ بۇنى ئىسپاتلاپ دەيدۇ. يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة دېگەن ئايەتنىچۇ ئوقۇدى. ئوقۇپ ئاندىن كېيىن مۇشۇنداق دېگەندىكى بۇ ئادەمگە دېيىلىدىكى، يەنى، فيقال له: على اليقين حييت وعليه مت وعليه تبعث. دېيىلىدۇ ئۇ ئادەمگە، سەن جەزمىيەتنىڭ ئۈستىگە سەن قايتىچۇ قوزغىلىسەن. سەن مۇشۇ قەبرىڭدە مۇشۇنداق ئاشۇ يېڭى توي قىلغان ئاشۇ قىز يىگىتتەك ئاشۇنداق سەن يېتىپ، قىيامەتكىچىلىك ئاشۇنداق ئۇخلايسەن. سەن مۇشۇ مېنى ھەقىقەتنىڭ ئۈستىگە سەن، ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ بۇنىچۇ قوزغاپ قەبرەڭدىنچۇ ئەچىقىدۇ. ئەچىقىپ ئانىڭدىن كېيىن مانا بۇنىڭغىچۇ قوزغىلىدۇ. ئاندىن كېيىن بۇ ئادەمگە جەننەت تەرەپتىن بولغان بىر ئىشىكنى ئېچىلىدۇ. بۇ ئادەمنىڭ ئۈچۈن مانا ئۆزىنىڭ قەبرىسى شۇنداق كەڭرى، كۆز يەتكۈچىلىك بىر ئورۇنچۇ، كەڭرىچۇ قىلىنىدۇ. ئەگەر شەك ئەھلىدىن بولسا، بۇ خەق مۇشۇنداق قىلىۋېتىپتۇ، مەن قىلاي دەيدىغان مۇناپىق، فاسىقلار مۇنداق بولغان بولسا، دەيدىكى بۇ ئادەم نېمە دەيدۇ؟ لا أدري، سمعت الناس يقولون شيئا فقلته. مەن بىلمەيمەن، ئۇ پەيغەمبەر دېگەن نېمە، ئاللا دېگەن نېمە، مەن بىلمەيمەن. ئۇ ئادەملەر بىر نەرسە دەۋاتىتتى، مەنمۇ شۇنى دوراپ دەپ قويغانتىم، دەيدۇ. دېگەندىن كېيىن بۇ ئادەم دېيىلىدىكى، ئەمىسە ئانداق بولسا شەكنىڭ ئۈستىگە سەن، ئەمىسە مۇشۇنداق ھايات كەچۈرۈپسەن، شەكنىڭ ئۈستىگە ئۆلۈپسەن، ئانداق بولسا مۇشۇ شەك گۇمرانلىقنىڭ ئۈستىدە سەن نېمە قىلىسەن؟ قوزغىلىپ، ئاللا تائالا قوزغاپ قەبرىڭدىن قايتا تىرىلدۈرۈپچۇ سېنىچۇ ئەچىقىدۇ. ئەچىقىدۇ دەپ، ئاندىن كېيىن بۇ كاپىر، بۇ مۇناپىققا دوزاخ تەرەپتىن بولغان بىر ئىشىكنى ئېچىلىدۇ. بۇنىڭغا ئاندىن كېيىن ويسلط عليه عقارب وتنانين دەيدۇ. مانا بۇ ھېلىقى، بۇ ئەبلەخ، بۇ مۇناپىق، بۇ كاپىرغا چايانلارنى ۋە ئاقيا يىلىنىنى مۇشۇنداق مۇسەللەت قىلىپ قويۇلىدۇ. ئۇلىنى ئاي پەرىشتە ھېلىقى توقماقنى ئۇرغاندىن سىرت، مانا قەبرە ئىككىسىگە ئاش قوغىسىنى ئاشۇنداق ئېزىپ بىر-بىرسىگە كىرگۈزۈۋاتقاندىن باشقا، ئۇنىڭدا قەبرە ئازابى، قەبرە بىر-بىرسىگە قوغىسى كىرگۈزۈش، ھېلىقى كۆزى كۆرمەيدىغان، قۇلىقى ئاڭلىمايدىغان مۇشۇنداق پەرىشتەنىڭكى قولىدا تۆمۈر بازغاندىن ئىبارەت بولغان بۇ بازغان بولقىنىڭ بۇرۇلۇپ داۋاملىق ئۇرۇشى، مانا بىر ئۇرغان چاغنىڭ ئۆزىدە، مانا بۇ بەندە قانداق بولۇپ كېتىدۇ بۇ ئىنسان دېسە، گويا ئاش قۇمغا ئوخشاش بولۇپ كېتىدۇ دەپتۇ. قۇمغا ئوخشاش بولۇپ كېتىپ، قايتا يەنە كېلىپ، يەنە داۋاملىق قىيامەتكىچىلىك مۇشتاقچۇ بولىدۇ دەيدۇ. مۇشۇنداق بولۇپ، ئاندىن كېيىن ئۇنىڭدىن باشقا يەنە بىر ئازاب، يەنە بۇلىغا ئاللا تائالا ۋە يەنە دەيدۇ بۇ ھەدىستە، ويسلط عليه عقارب وتنانين. مانا بۇ ئادەمگە، بۇ كاپىر، بۇ مۇناپىققا ئاللا تائالا مانا ئەقارىب، شەيتان نېمىدىن؟ چايان، يىلان، ئاقيا يىلىندىن بولغان زەھەرلىك يىلاننى بۇلار ئاللا تائالا مۇسەللەتچۇ قىلىپ قويۇپ، ئاشۇنى چاقىسەن، ئاشۇنى زەھەرلەيسەن دەپ ئاشۇنداقچۇ قىلىپ قويىدۇ. ئەگەر دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەگەر بۇ چايان، بۇ ئاقيا يىلىنىڭكى بىرسى ئەگەر دۇنياغا، ئەگەر پۈۋلەپ قېلىپ شۇنداقلا قىلىپ قالغان بولسا، بۇ دۇنيادا ھېچقانداق بىر شەينى قويماي، زېمىننىڭ ھەممىسىنىچۇ ۋەيرانچۇ قىلىۋاتىتتى دەيدۇ. يەنى دېمەك، يەنى بىز ئۆلگەندىن كېيىنكى بىرىنچى بولىدىغان قەبرىدىكى ئازاب، قەبرىدىكى سوراقچۇ بۇ. بىز بۇ قەبرىدە بۇنداق بىر ئەھۋاللارنىڭ بولماسلىقى ئۈچۈن بىز قانداق قىلىشىمىز كېرەك؟ مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى كۆرسەتكەن كۆرسەتمىسى بويىچە، قۇرئانى كەرىمنىڭكى دېگىنى بويىچە، ھەدىس رەسۇلۇللا دېگەن بويىچە ئەمەل قىلىشىمىز، ئۆزىمىزنى تۇتۇۋېلىشىمىز، نېمە دېگەن بولسا شۇ بويىچە ئىش ھەرىكەتچۇ ئېلىپ بېرىشىمىز، ھەر قانداق ئىشنى ئاللا، ئاللانىڭ رىزالىقى ئۈچۈن ئىش ھەرىكەتچۇ ئېلىپ بېرىشىمىزچۇ كېرەك. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. بۈگۈنكى بۇ دەرسىمىز مۇشۇنچىلىك. يەنە ئىنشائاللا بۇنىڭكى دەرسىمىزدە، كېلەركى دەرسىمىزدە يەنە كۆرۈشىمىز. ئاللاغا ئامانەت بولۇڭلار. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.